آی قارداش، یورولما. ساغ اول، حاجی، ساغ اول. قارداش، بورا هارادیر؟ بورا یایلاغی بوکموشدو. بوکموش یایلاغیدیر. هه، بوکموش. چشمه باشیندا بوز کیمین سویو وار. دئییرم کی، بیزیم گؤرنلری بیر دنه داغ هاواسینا قوناق ائله‌یه بیلرسن؟ حاجی، منیم گؤزلریم تا لذت آپارالار سسیندن. ساغ اول. گل، قارداشیم. دئییر، آی یای اولاندا، یای، بیر یایلاقدا یان اولاسان. یای اولاندا، یای، بیر یایلاقدا یان اولاسان. سرین سرین، ای، یاغیش یاغا، یا چنگله. آی سرین سرین، ای، یاغیش یاغا، یا چنگله. کؤک آتین، اوی، گول قاریشیق، ای، دره‌سن. کؤک آتین، اوی، گول قاریشیق دره‌سن. کئف چکمه گل، ای، یار یولداشین، ای، تنگله. آی کئف چکمه گل، ای، یار یولداشین، ای، تنگله. آی غریبیم، ای، المشت، آی غریب دیار. آی غریبیم، ای، المشت، آی غریب دیار. دئمه یوللاریمی آز بی گلمیشم. دئمه یوللاریمی آز بی گلمیشم. من اؤز داستانیمی یازیب گلمیشم. من اؤز داستانیمی یازیب گلمیشم. ساغ اول. ساغ اول، یاشایاسان، یاشاسین. یاشا. بوتون عشایر، قارداش. یاشا. من ده بورادان بوتون موغان عشایرینه، آذربایجان ائلینه یورولماسین دئییرم، جان ساغلیغی آرزو ائله‌ییرم هامیسینا. ساغ اول، ساغ اول. ساغ اول، یاشایاسان. یاشاسین. الله سنه جان ساغلیغی وئرسین. ساغ اول، ساغ اول.